Bismillah ar-Rahman ar-Rahim. Salam alaikum talaba. Donc, معكم Madame Sellou Hassiba de l'École supérieure de gestion et d'économie numérique du pôle universitaire de Qli'a. Donc, نتلاقاو اليوم une vidéo du module comptabilité des sociétés. Toujours, نذكرنا في هذه c'est la vidéo numéro 3 du chapitre constitution des sociétés. Alors, l'objet de la vidéo, c'est d'expliquer avec vous les quelques cas exceptionnels lors de la constitution d'une société. هاد les cas exceptionnels شكون هما عندي quand il s'agit d'un action généralement هاد les cas طلبه يكونوا في une SPA une société par action وشنو هما هاد les cas عندي l'actionnaire retardataire c'est-à-dire كي يكون عندي un actionnaire يدير un retard في la libération des apports عندي l'actionnaire défaillant وعندي le versement par anticipation les versements anticipés donc on va voir cas par cas pour هاد les cas exceptionnel. Alors, نبداو l'actionnaire retardataire. C'est-à-dire, il s'agit du cas où l'apporteur se libère avec retard. Quand on fait l'appel à libération, نمدوا les actionnaires قال عندك في داك شهر pour libérer هاد la partie من le capital qui n'a pas été libéré عندك هاد المده بعد مور هاد المده إلا فاتت هاد المده والاكشونير هذا ما يلبيش طلب المؤسسه اسمو لا يدخل في لو كادر تاع ان اكشونير روتارد دونك هاد كي تفوت هاد المده تكون une mise en demeure. Nous battons une mise en demeure par la société, l'aide l'actionnaire. Donc, cette mise en demeure est alors en droit de réclamer des intérêts de retard. مؤسسة مور ما دير هاد la mise en demeure donc عندها الحق انها طالب هاد l'actionnaire retardataire بواش des intérêts de retard وثاني لازم عليه يدير il rembourse quelques frais de recouvrement parce qu'en fait مثال فقط هاد la mise en demeure c'est des charges que l'entreprise doit prendre à sa responsabilité donc l'actionnaire retardataire يكلفوا هاد le retard يكلفوا quelques frais alors كيفاش تكون لو تريتمون تاع هاد لاكسيونير روتارداتير فوالا دونك حنا اول شيء هنا نذكركم بالليكريتور تاع لابيل على لا ليبراسيون الطلبه كل ما يكون ابيل على ليبري اون بارتي من لو كابيتال نون ليبري نعاود نسولدي لو كونت 109 نقص منه دونك ممكن جدا نسولديه في لو ديرنيير ابيل ولا ممكن الا ما كان مازال فيه دونك نقص منه دونك نقص من لو كونت 109 باش بالحق الذي ينشأ لصالح المؤسسة تجاه الشركاء لو كونت 4562 دونك هنا طلبة ممكن هذا لو كونت 4562 يزيد يقدر يبود ديفيزي ان سو كونت على حساب لي زاكسيونير اللي عندنا c'est-à-dire chaque actionnaire نقدر نزيد هذا لو كونت 4561 62 ندير قدامه واحد ولا زوج ولا ثلاثة chaque actionnaire لا بار اللي نبعثها له باش يليبيريها لي في هذيك لا دات ديسيدي بار لو كونساي دادمينستراسيون ندير هاد لابيل دونك لابيل على ليبيراسيون قلنا هاد الزوج يمشوا كيف كيف لو كونت 4562 لو كونت 109 مع واش مع لو كونت 10 11 لو كونت 10 12 تري بيان دونك هذه واسمها ابيل على ليبيراسيون اوكي تري بيان تلاحظوا انه لا ميزون دومور هنا ما ماهيش مكتوبه محاسبيا ولكن نهار بعثت له لا ميزون دومور جاز الوقت يقرر انه هذاك لاكسيونير روتارداتير خلاص تحل المشكل تاعو ودخلوا له دراهم يروح يخلص لابار ديالو مي نهار يروح يخلصها راح يكون يمشي معاها قلنا كلكو فري اكومباني هاد لو بايمون تاع لابيل الوغ طلبه لاحظوا مليح هنا الحاجه الاولى واش رايح يخلص في لا بنك 512 واش راح يخلص لنا هاد واش راح يدخل في لا بنك تاع لو كونت تاع لا سوسيتي واش راح يدخل دابور لا بار كون افي ابلي في لو كونت 4562 راح يدخل دي زانتيري دو روتار اللي نحطوهم في لو كونت 763 باسكو هادو سي دي ريفوني بور لونتربريز وراح يتحط ثاني كلكو فري يتحطوا في لو كونت 781 دونك هنا هاد ليكريتور سي كوا c'est la libération des fonds par l'actionnaire retardataire avec imputation des intérêts et des frais supportés sur l'actionnaire retardataire. Juste après ça, à chaque fois de cœur, juste après la libération de la partie appelée, on régularise le capital, bêche, fait de l'écriture, le compte 10-12, le compte 10-13. Le capital qui était appelé non versé, là,
appelé, versé. Donc, هذه هي le traitement comptable تاع l'actionnaire retardataire. C'est-à-dire الفرق الوحيد بارابور اللي n'est pas retardataire انه راح يتحمل على عاتقه بعض كيلكو شارج اللي يتسموا بالنسبه للمؤسسه سي دي ريفوني ايرادات. نشوفوا لو دوزيام كا تاع اكسبسيونيل تاع توجور لا كونستيتيوشن دي سوسيتي لاكسيونير ديفايون. الوغ لاكسيونير ديفايون هنا يكون اسمه retardataire. نهار خلاص il se déclare incapable de payer هاد la partie appelée, à ce moment-là, il est défaillant. Très bien. Donc, lorsque un ou plusieurs actionnaires sont dans l'incapacité de payer les apports appelés à être libérés ultérieurement, donc après les délais légaux ou la date fixée par le conseil d'administration, une mise en demeure recommandée avec accusé de réception est envoyée concerné. Dans le cas où il va refuser, l'actionnaire il va refuser, واش يصرى الاسم تاعو يتشطب من قائمه les actionnaires. Où les actions تاعو يتحطوا للبيع. Ils vont être destinés à la vente. هنا يتباعوا les actions ديالو. Alors طلبة هاد l'actionnaire défaillant ينتج عليه واش la vente des actions تاعو soit تكون par voie de bourse, c'est-à-dire qui تكون la société cotée, ou là par voie d'enchère publique. مانيش عارفه ولا مولفين تلاحظوا دي فوا في دي ريفيو في دي جورنaux تلقاو اشهار باسهم. Quand il s'agit d'un actionnaire défaillant. Donc, il faut savoir aussi que l'actionnaire défaillant supporte toutes les charges relatives à la vente ou le retard ou les intérêts. D'accord? Donc, c'est vrai qu'on a نبيعوا les actions تاعو بصح les charges زيادة راح يتحملهم هو. Donc, والفرق تاع هذا البيع ممكن يقدر يكون بوزيتيف يخرج رابح من هذه عملية البيع تاع les actions. معناتها يقدر يريكوبير son argent كم يقدر يخرج خارج. معناتها الفرق معذره يقدر يخرج خاسر معذره. وين هنا لا ديفيرونس هذيك لازم هو يتحملها صح. الوغ شوفوا معايا ليكريتور كونطابل هذه ما فيش حاجه جديده. هذه سي لابيل على ليبراسيون. هذه كنا شفناها ديجا توجور هاد لي دو écritures تاع لابيل على ليبراسيون 4562 لو كونت 109 لو كونت 1011 لو كونت 1012. هذه سي لابيل à la libération. هنا après envoi de mise en demeure, l'actionnaire se déclare défaillant. Donc, هنا واش ندير؟ هذاك le compte 4562 اللي كنت نستنى نسولديه بلا بنك ما قدرتش نسولديه بلا بنك راح نسولديه بواش بحق مغاير. c'est-à-dire هنا ولات عندي une créance différente واش ولا اسمها associé défaillant. Donc le compte 4562 باش يموت نسولديه بلو compte 4570 actionnaire défaillant. Donc là c'est la constatation de la défaillance de cet actionnaire. Très bien. قلنا واش يصرى مور ما se déclare défaillant واش قلنا لازم نبيعوا. لازم les actions هادو ils vont être destinés à la vente. كيفاش راح نبيعوهم؟ effectivement رايحين يدخلوا لنا دراهم لو كونت 512 باش on va solder بهم واش لو كونت 4570 دخلوا لي دراهم. l'écriture هذه c'est sera مور la vente des actions صح. ومن بعد واش قلنا يا اخي لاكسيونير ديفايون يتحمل les intérêts de retard ou les charges relatives à cette vente. Donc le compte هذا 4566. Donc راكم تلاحظوا على با خطا يكون كريديتور خطا يكون ديبيتور. دونك هنا كي دخلوا لي دراهم كي بعت والكان ولا كريديتور. دونك هنا اولا ديبيتور معناتها الحق تاعنا راح زاد كبر. وعلاه؟ خاطرش حملت عليه هاد لي زانتيغي دو retard ou les transferts de charges. Donc j'ai affecté les charges et intérêts de retard l'actionnaire défaillant. ومن بعد لازم هنا طلبه واش لازم ندير واش مطلوب مني ندير انه je dois solder le compte 4566. هنا طلبه راكم تلاحظوا باللي la première et la deuxième écriture donc وحده راهي bleu noir وحده راهي bleu gris pour dire que la deuxième يا ندير الاولى يا la deuxième. alors لو كان نبيع les actions بربح معناها الدراهم اللي يدخلوا لي قيمتهم اكثر من قيمه الاسهم. à ce moment là l'actionnaire défaillant هذا اللي كان défaillant واش راح يصير؟ راح يخرج رابح. معناتها لو كونت 4566 هذا باش نسولديه بلا بنك. معناها لا ديفيرونس كامل اللي بقاو لي بعد ما بعت لاكسيون ديت منها واش نحتاج وزدت ثاني نحيت منها لي زانتيغي تو
لقيت باللي هذاك لو كونت 45 66 مازال كبير. ا سو مومون لا باش نسولديه بلا بنك، معناها لا ديفيرونس هذه نقصها من لا بنك ونبعثها لواش، نبعثها له لاكسيونير ديفايون. هذه تسمى جي سولدي لو كونت 45 66. بصح هنا وين لو بري دو فونت راه كبير على لا فالور دي زاكسيون، c'est-à-dire لاكسيونير ديفايون خرج رابح من عمليه البيع. ثانيا لو دوزيام كا بوسيبل وين لا هنا لو بري دو فونت يكون اقل لا فالور دي زاكسيون. ا سو مومون لا لازم نستنى انه لاكسيونير ديفايون باش يسولدي لي لو كونت 45 66. واش لازم هو يدفع هاد لا ديفيرونس ويفيريها لي واش il doit virer la différence، يدير لي ان فيرمون لا بنك باش يغطي العجز اللي ما قدرتش نتحصل عليه بعد بيع هاد الاسهم. خلاص اون فوا بعت ودخل اكسيونير جديد je peux régulariser mon capital, c'est-à-dire je solde le compte 10-12 le compte 10-13 capital appelé non versé باش le capital appelé versé. Donc là c'était le deuxième cas exceptionnel تاع la constitution la constitution des sociétés. C'était l'actionnaire défaillant. نشوفوا un troisième cas, la libération par anticipation. Là هذا يساعد المؤسسة. هنا il est possible que les actionnaires libèrent le rapport en numéraire avant la date prévue. هنا انت مثلا actionnaire قبل ما يلحق لا دات اللي تفاهموا عليها في conseil d'administration دخلوا لك دراهم وحبيت tu peux libérer par anticipation، معناها قبل ما يلحق وقت انك تدفع لا بارتي اللي مازال من الكابيتال، انت دخلوا لك دراهم وحبيت تدفعها قبل الوقت المحدد. اوكي الوغ ماشي مشكل، جيب لنا دراهم. دونك هنا لو كونت بانك 512 واش راح يصير؟ يفاتيت اليمونتي باش طلبه. هنا ما نديرش لابيل على ليبراسيون، مازال ما درتهاش، دخلوا لي برك لا بنك. وهنا ينشا واش ينشا عندنا دين تجاه هاد لاكسيونير اللي الى فيرسي بار انتيسيباسيون، نسميه الدين هذا 45 64 تي اسوسيي فيرسمون انتيسيبي. دخلوا لي دراهم بما يقابله دين المؤسسه، ينشا عندها دين تجاه هاد لاكسيونير اللي الى فيرسي بار انتيسيباسيون. ومن بعد مور ما نكتب هاد ليكريتور نستنى وقتاش حتى لا دات تاع لابيل على ليبراسيون، ندير مي دو زيكريتور لي دو زيكريتور. مي هنا نكتبها عادي، ندير لابيل على ليبراسيون عادي كيما موالف ندير، ولا بارتي اللي لازم نبعثها باش لي زاكسيونير نبعث لهم هذه ليكريتور والفناها 45 62 لو كونت 109 مع لو كونت 10 11 لو كونت 10 12 هذه لي دو زيكريتور تاع لا ليبراسيون. واش يصرى موراها؟ هنا نعاود نتفكر هذاك لاكسيونير اللي دار انفيرسمون باغ انتيسيباسيون ما نسيتوش. واش ندير هنا ليكريتور كيفاش تكون 512 لو كونت 45 64 45 64 معناها هنا je dois solder le compte 45 64 بواش le compte 45 62 c'est-à-dire le capital appelé non libéré. bon هنا كتبت لكم هاد ليكريتور مع لا بنك pour dire بليك ممكن جدا l'actionnaire هذايا il avait fait un versement par anticipation d'un montant اقل من le montant que je vais appeler ultérieurement. مثلا في لا دات الفلانيه يعني نقول له بعث لي ليبيري لي مثلا 100000، هو من قبل الى في في ان فيرسمون باغ انتيسيباسيون ب 70000 70000. دونك نهار يجي وقت وين لازم يليبيري 70000 انا هادو كنت كاتبتهم في لو كونت 45 64 صح. بصح نهار جا هاد الوقت تاع ليبيري مازال له واش مازال له 30000 باسكو انا قلت له ليبيري لي 100000. دونك هنا 100000 هادو باش رايح يليبيريهم 70000 نسولدي بها لو كونت 45 64 معناتها هنا الحق الدين تاع المؤسسه هنا يموت خلاص باسكو راني بعثت له لابيل على ليبراسيون، ولا ديفيرونس يكمل يريغولاريزيها باش بلا بنك. دونك راكم تلاحظوا من تحت كاع كتبت لكم اون بيتيت ريمارك اكس et Y pour dire que X c'est le montant qu'on va verser lors de l'appel pour compléter le montant Y qu'on avait versé par anticipation. Donc ممكن جدا تكون لك اون اكريتور شويه مغايره على ذلك، بحيث انه نكتب في الكوتي دي بي الفوق ندير غير لا بنك. وقتاش تكون هذه؟ لو كان يكون لو فيرسمون باغ انتيسيباسيون اكبر او يساوي
la partie que je vais appeler à ce moment-là, l'actionnaire ou j'ai versé 100 000. Donc هنا ما عندي ما نزيد نفيرسي لك اكثر من ذلك، ممكن جدا يكون مدلنا مثلا 150 000. واش ندير هنا؟ لو كونت 45 64 هنا ما نسولديش، وانما نقص منه برك 100 000 بصح يقعد مازال حي هذا لو كونت. واش فيه الزياده اللي كان مدها من قبل، هذيك الزياده نستعملها كي ندير لي زابيل من بعد، لي زابيل واحد اخرين، لي زابيل فيوتور على ليبيراسيون. هذا لو كا ممكن جدا يكون. Donc voilà les trois cas qu'on avait fait pour les trois cas exceptionnels vers la constitution d'une société. L'actionnaire retardataire, l'actionnaire défaillant ou l'actionnaire qui fait un versement par anticipation. Donc voilà pour la vidéo d'aujourd'hui. Donc نتمنى انه الامور كانت واضحه. هذا وش عندي نقول لكم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.